اهي ماڻهو ڪانه سگهن ٿا. اهي ماڻهو تاريخ ٿين ٿا. گهايل دل جي سيني جي اهڙي ڪهڙي سيک ٿين ٿا، جا دنيا کي بدلائي ٿي، ساهتيه کي جاڳائي ٿي. هي شڪارپور جيڪو شهيد الاهي بخش سومري جو شهر آهي ۽ شڪارپور جيڪو ماکي کان مٺڙي ٽيون منڊي جو شهر آهي ۽ شڪارپور سنڌو ديش جي تراني جي خالق شيخ اياز جو شهر آهي، جنهن چيو ته ڪاٺي هيٺان ڪنڌ پوء به ڪارا ڏينهن جا سنڌڙيء جو سوڳنڌ مرداسين وطن جي. اهي موهن جي دڙي جي ڀڪ ۾ آباد هن 400 سال پراڻي شهر ۾ خان علي خان، محترم سلام خان قريشي، محترم رمضان خان ڪلهوڙ، اسان جو رمضان خان خاصخيلي، عظيم خان سومرو، سيٺ عزيز، سميع ڦلاري، منهنجو ارجن سنگهه آء چيئرمين، امجد خان مهيسر، ادي ناياب سرڪش، طالب لوهر، سائين اياز جوڻيجو، شڪيل ميمڻ ۽ ٻيا جيڪي به مجاهد هن قومي سڏ تي پهتا آهيو، توهان کي ڏسي ڪري مون کي هڪ شعر ٿو ياد اچي، قادر بيوس چيو ته ڀڪ ڌڻي ۽ نار جا سڏڙا سڻي. ڪارڙا ڪوٽڙا جاڳي پيا، ڄاڻ ٿو لاڳي مڇن جو انت اچي، سنڌو تنهنجا مورڙا جاڳي پيا. منهنجا ڀائرو، جڏهن شڪارپور جو ذڪر ايندو آ ته محسوس ٿيندو آ ته موهن جي دڙي کان پوء هڪ خوبصورت ڊاڪ فوٽن جديد شهر اڏيو ۽ خواهش هوندي آ ته اياز جي جنم ڀومي جو ديدار ڪجي، درشن ڪجي، ڇاڪاڻ هي قديم ترين شهر آ. پر جڏهن اخبار ۾ پڙهندا آهيون ته لائون لهندڙ گهوٽن کي پڇيو ٿو وڃي، الطاف مهر لائون لهندڙ گهوٽ هو، ان کي پڇيو ويو. جتوئي برادري جو هڪڙو ڏاڏو ۽ پوٽو ان کي ماريو ويو. اسان جي دوستن ٻڌايو ته مختلف ذاتين جا، مختلف برادرين جا، مختلف قبيلن جا 98 کان وڌيڪ هتي جهيڙا آهن. آخر ان جو سبب ڇا آهي؟ شهيد ذاڪر حنيف ڀٽي چوندو هو ته جيڪڏهن ڪنهن ڳوٺ مان ٻڪري نڪري ويندي آهي، اسين پيرا ڳولندا آهيون. توهان کي اسان کي پيرا ڳولڻا پوندا ته هن سازش پويان اصل ۾ سنڌين کي جيڪو اسان جو مقصد آهي هن جهنڊي جو، آزادي جو، ان کي ٽرن ڪرڻ لاء ڪڏهن قبيلا، ڪڏهن ذاتين جا اتحاد، ڪڏهن وري چوندا لاڙ ۽ اتر، ڪڏهن سنڌي سرائيڪي، ڪڏهن بلوچي سماج. مون کي جيڪو سنڌ جو سماج پيارو آهي، اوترو ئي مون کي ادو بهادر بلوچ پيارو آهي. هي ڌرتي اسان سڀني جي آهي. سائين جي ايم سيد جو فڪر ڪري جڏهن بشير خان قريشي قبيلائي قتلام جي خاتمي خلاف نڪتو ته دشمن سمجهي ويو ته هي منظم ٿيندا، هي متحد ٿيندا، طاقت وڌندي وئي، طاقت وڃي لکن ۾ پهتي، هن کي هڪڙي سازش تي شهيد ڪيو ويو. ڇاڪاڻ شهيد بشير خان سمجهيو پئي ته سڀني کان پهرين امن ٿيندو، ڇو ته قبيلن مان، ذاتين مان سنڌي قوم سنڌي جيڪو شان جو فڪر هو. سائين چيو ته سنڌي هڪ قوم آهي، سنڌ هڪ ملڪ آهي، پوء جڏهن آزادي هڪ آهي، آزاد ملڪ نه. پيرا کڻنداسين ته خبر پوندي سنڌ ۾ تيل آهي، گئس آهي، پيٽروليم آهي، يورينم آهي، توهان وٽ هتي پلاٽينم آهي، هتي جپسم آهي، هتي لوڻ آهي، هتي ميٽ آهي، هتي سون آهي، هتي چاندي آهي، هتي سنگ مرمر آهي، تمام گهڻا معدنيات جا قسم آهن، قبضو ڪنهن جو آهي؟ توهان سمجهو ٿا. اسان جي سامونڊي پيداوار تي به قبضو آهي. اسان جي سنڌو درياء کي مختلف نالن سان ڪڏهن ڪئنال، ڪڏهن بيراج، ڪڏهن پلن جي نالي سان، باهه جي نالي سان ان کي سڪايو ٿو وڃي. اڄ به جيڪو آهي، اڄ به جيڪو آهي توهان کي خبر آهي ڪارپوريٽ فارمنگ جي نالي تي لکن جي تعداد ۾ سنڌ جي زمين جيڪو آهي دشمن جي اکين ۾ آهي. تخت لاهور جو سمجهو هو ته اها جدوجهد ختم ٿي ويندي. اڄ جڏهن محترم سلام خان قريشي جيڪو هن قافلي جو اهو قافلو جيڪو مهاراجا ڏاهر جو قافلو هو. اهو قافلو جيڪو دودي سومري جو قافلو هو، اهو قافلو جيڪو دولهي دريا جو قافلو هو، اهو قافلو جيڪو سورهيه بادشاهه جو قافلو هو، اهو قافلو جيڪو هيرو ڪالڻ جو قافلو هو، جيڪو شيخ بشير خان قريشي جو قافلو هو، جيڪو مقصود خان قريشي جو قافلو هو، جنهن ۾ قافلي جي اڳواڻي محترم سنيل خان قريشي جي هٿ ۾ آئي آهي ته هن هڪ ڀيرو ٻيهر شيخ بشير خان جي تسلسل کي سمجهندي سنڌ جي پڌر تي سائين جي ايم سيد جي آگرن جو اهو اعلان ڪيو ته سڀني کان پهرين جنهن علائقي ۾ تمام گهڻي بدامني آهي اها بدامني ختم ڪرائي قوم جي پوري تشڪيل جيڪا سائين جي ايم سيد چئي جيڪا ٻائو چئي دنيا ۾ مختلف ماڻهن کي گوليون هنيو پر ڀاء تي ڪو گوليون ڪونه هڻايو هن لکين لفظ لکيا اهي لک لکين لفظ چائنا جي آسمان تي تارا ٿي چمڪيا ۽ انهن کي آزادي ملي. اسان سمجهون ٿا ته سائين جي ايم سيد جو فڪر جيڪي سلام خان قريشي عدم تشدد جي دائري ۾ گهڻي سنڌ جي ڪنڊي ڪڙڇ تي پهچيو آهي اهو جڏهن ڦهلجندو، وڌندو، لهندو آخر نيٺ جيڪو آهي آخر نيٺ سنڌ جيڪو آهي اقوام متحده ۾ هي جهنڊو جهليندو جيئن شيخ اياز چيو ته.